سلام زخبركم أبرحقن قربان كونكم مدباتي تكتاتلو زلكم أحوات بملؤكم تبوكتلو تسفى يقبر نلومي جيزازي توسد دعمتي مساح ويدرار تخوننا مسقعينا خنسرح سقا موداتك تكتاتلاني كم اون كتفتوا تسفى يقبر مجمرة كلتا عبيت جنش كومو دما كلتا بازنجان ويدما أسود بخبيب كن متروينا نتي بازنجان بخلتا وقانو جاو نسنسنا دما فرق ساعات نتصنحو مايو زفف سقاب زبللنا مالتيو دحري فرق ساعات دما تمايو بجاركي انكيصنا بزيتي نغلوه كومو دما نتجنش بزيتي كنقلوينا قصيلنا أباديلا قرب زيتي أرسينا كلتا مأكولات بدقيق استمتري شغورتي أتصبيقنا كنقلوينا أتصبيقو مستقلوا دما 4 حبات عدا شغورتي كانت لينا قصيلنا طحن سقا تينا كدينا كنبسولينا سقو اندا سرحنا بتحاد وقن دما اتي قوريصنا دقربنايو دنشن بازنجانن بزيتي كنقلوينا قصيلنا حدا مانكا طاولا صلصه كومو دما قمامات بابريكا صليم بربره قمام الجا بحاده كنتولينا تقمامات بحاده اسمامعنا كلتس تطحني كوميدره كومو دما ጨው ከማድላይነቱ ማለት ያቲና ስጋብ ዝበስል ከዲና ክንገድፎይና ሃሞዳታ ስጎና በሲላ ከምዚ አመጽያትልናላ ትድንሽን ባዝንጃንኑን በዘይቲ ቀሌየለኹ كله بحاده كم سجيرنا قربنا دما أباديلا ناي فرنو نقطو دقربنايو بتحتي قرب كابت سوكو جيرنا كنشرعينا أباديلانا قرب كابت سوكو جيرنا اتيزغالنا يو بازنجان فرقو بتحتي رسيسنا كابتي دنشون فرقو بالعليو كان رسوسينا
ካብቲ ዝቐለናዮ ባዝንጃን ፍርቂ ከምኡ ድማ ካብቲ ዝቐለናዮ ድንሽ ፍርቁ ከምዚ ጌርና ረሲስና ምስ ወዳእና ብልዕሊኡ እቲ ዘዳለናዮ ስጎ ብሙሉኡ ከነፍስሰሉ ኢና። ብልዕሊ እቲ ስጎ ድማ እቲ ዝተረፈና ባዝንጃንን ድንሽን ብከምቲ ኣቀዲምና ዝረኣናዮ ኣገባብ ክንርስሶ ኢና። ቀፂልና ብከቢብ ዝመተርናዮ ኮሚደረ ብልዕሊኡ ከነንጽፈሉ ኢና። ቀፂልና እውን ክልተ ግሽጣ ወይ ድማ ክሬም ከድልየና እዩ። ኣብ ካልእ ሸሓኒ ገልቢጥና ድማ ቀጠን ስጋ ብዝብለልና ክንሃርሞ ኢና። ዝሓፍሰና እንተመሲሉ እውን ቁሩብ ማይ ክንውስኸሉ ንኽእል ኢና። እዚኣ ከም በሸሜል ኢና ክንጥቀመላ። ነዛ ንሎሚ ንሰርሓ ዘለና እውን ፍሉይ ጣዕሚ ትህባ እያ። ኣብቲ ልዕሊ ዘዳለናዮ ባዴላ ንኩሉ ከም ድሽፍኖ ጌርና ከነፍስሶ ኢና። ኣብ መወዳእታ ድማ ብላዕሊ ጅብና ማዞሬላ ነስኒስና ኣብ 150 ዲግሪ ዋዒ ዘለዎ ፎርኖ ን20 ደቂቕ ብታሕቲ ብላዕሊ ድማ ስጋ ዝቀይሓልና እንዳረኣና ከነብስሎ ኢና። እዛ ብላዕሊ ተጠቂመላ ዘለኹ ጅብና ማዞሬላ ከም ምርጫና እዩ። እንተዘይደሊና ክንገድፎ ንኽእል ኢና። ኣብ ፎርኖ እቲና ምሰብሰልናዮ ድማ ኣብ መወዳእታ ከምዚኣ ክትመፀልና እያ። እዛ ንሎሚ ዝሰራሕናያ መግቢ ግዜ ትቁጥብ ኮይና ንምሳሕ ወይ ንድራር ትኾነና ኣዝያ ጥዕምቲ መግቢ እያ። ኩላትክን ክትፍትናኣ ከምኡውን ክትፈትዋ ድማ ተስፋ ይገብር። ላይክ ኣይትረስዓ ኢኽን ከምኡውን ኣብ ኩሉ ንክትበፅሕ ኩሉ እውን ክጥቀመላ ምስ መሓዙትክን ሼር ግበርኣ ኢኽን። ነዛ ቪድዮ ሓደሽቲ ዝኾንኩምን ሳብስክራይብ ብምግባር ኣባላት ናይ ቻነለይ ክትኮኑ ከምኡውን ንቐጻሊ ተኸታተልቲ መደባተይ ክትኮኑ ብክብሪ ይዕድመኩም። ቻነለይ ንክትዓቢ እውን ተሳትፎኩምን ሞራልኩምን ኣይፈለየኒ ኣሕዋት እንዳበልኩ ብካልእ ቪድዮ ስጋብ ዝመፀኩም ሰላም።